يسعد سرنا الناس نفسي خاطر تيجي بحلاف الناس أنا نيرو تمال فكر نهلو من مثلائي وفيرو مكر تاو نفسو زي فكر زي حافر بتو حساب آيتو آيه وفر كتبني خط صباح يداوم السمري يداوم السمري فرحخي حذكا شبر رعدي شبر رعدي كيف بيك كلو ميدان هزبا وفردي ميدان هزبا وفردي سلام تخطاتلتنا الشانل كما يكون كما تخونوا سنة كتكونوا ناي وتر من يوتيو مچم اب محبراو ميديا ناي ايرتراين ويكا ناي تزارب تግርኛ انترينا اب زوان زي اب تيك توك ديا فيسبوك ديا كال اصدار بارشتو خين زلو بزعبا ز ጉዳይ ناي نويل زبحال كاب تግራይ ዝመፀ መልእኽቲ ክኸውን ብዙሕ ነገር እንዲ ተዛሪቡ ዘሎ ወይ ብዙሕ ነገር እንዲ ብዛዕባ ዝዝረብ ዘሎ ሓደ ነጥብ ግን ኣሎ በተደጋጋሚ ብዛዕባ ኤርትራውያን ብፍላይ ድማ ናብቲ ናይ ተፈታዊ ቶክ ሾው ዝመፅእ ክስ ማለት እዩ ንስኻ ቀትለት ናይ ኤርትራውያን ዝብል ኣርስቲ ማለት እዩ መቸም ንዚ ኮሚሉ ንዚ ኸሰሶ ናይ ህግደፍ ልኡኽ እዩ ምስ ህግደፍ ዝመሳጠር እዩ ህግደፍ እዮም ሰዲዶሞ ዝብል ኣሽጣራይ ክጥቀም ዝኽእል ስለዚ እዚኣ ጉዳይ እዚኣ ፅቡቅ ጌርና ክንሰምዓ ኢና ካብ ኣፉ ምክንያቱ እዚ ሰብ እዚ ብዝተፈላለየ ወገን እዚ ዘረባታት እዚ ይመፅእ ኣሎ ኣብ ሓንቲ ፅብቕቲ ምስላላ ዘይተፈስወ ኣይጨንን እዩ ዝበሃል ዘረባ ከም ዘሎ እስከ ደሓን ሓደ ብዛዕቡ ዝተባህለ ክንርኢና ቅድሚ ናብዚ ምእታውና ፕሊዝ ሰፖርት ግበርኑ እዚ ቻነል ሌትስ ለስን ናው ዲፌም ሻለካ ዘላሉ እሱ ከዓ ሓንሳብ ኣብ ነፍሲ ወከፍ መካይኖ እዚኣ ንሱ ዝተዛረባያ ኣብቲ ፌስቲቫላት ክግበር ከሎ ኢሎም ይመፅዎ ኣብ ነፍሲ ወከፍ መካይኖ ሓደ ንዓኣቶም ተመሲልኩም ከም ሲቪል ተራሰብ ኮይንኩም መካይኖም ብስልያ ኣበይ ፓርክ ከም ዝገበሩ ፈሊጥኩም ኣብ ውሽጢ መካይኖም ብዝተራቐቐ ብግራማት ዝመዘን ናይ ድራግ ወይ ናይ ሓሽሽ ኣብ ውሽጢ መኪኖም ከተእትውሎ ሙሉእ ብሙሉእ ሃሪሞ ገና ዓወት ካልእ በላሕቲ ነገራት ከተእትውሎ እጂ እቲ ናይ ሓሽሽ ገለ ዘመነ ዝምልከት ብደቂቕ ነገር ከምዚ መስደድ ፅፍሪ ወይ ብገለ ፈንቂቆ በቲ ናይ ፔትሮ ከተእትውሎ እሞ ድሕሪኡ ንፖሊስ ክትሕብሩ ዝብል ኩላትና يوفي نبرجينا حمدو كعنوا تبقيسهم علو السخاء بقى نجوم بلاك أبزار هلوكم سمعوه رايو خاز هالله كذاب جاهسي سمعوه كنت تدخل له ناي كلامكم كلهم أنا إجاروكم يا عبد الغرب أول نالات كذا هو في دغري عبد الغرب أول بريك نيوز نقولكم تروكم أنا أتوقع دعان حجي نابزيا كملا ساينا تنهيلنا اتكستات كابي زمت مخانو نختفلت مجمريا ابزي خلخو ابتناي قتلت ولاو في ونا ابزي خلخو ابتناي قتلت نعو وريت زغبرو ثلاث يوم وتي زعب ነገር የለን መስዋዕቲ እንቋ በخالت አይጠፋና ማለቲ ሰልጠነ تناي قتلت صحافو سلطنه بينه يسيف قبر هواتي مالتي ثلاث يوم سومم هو منايلهم مالتي ارتران حواتيم نتودي تجبروا سوم كان تاينيرو ابزي ابتግራይ መገደ خلينا زي متكا خلا يكونتن مالتي توم اركانات ويدما توم جغانوها كم بعلتم مريحነት ናይ ትግራይ ካመይቶም حرج ቆይኖም ስለዝባሃሉ ነበረ مسكر يبلوني نيرو مالتي تمالت مالخاني سياتل مستملسكو خاني وحجون كاب تግራይ በጽሑ ቴሌቪዥን ስለተረደ ይኮነሲ ዓርክ ክርስቶስ ስለዝኾነ ይውጽዎ ህዲሙ ወንበር ንትግራይ ተተመልስ አየር ትኬት ከፍሎል ይሉ ሰልጠነ ማለት ሕጆን ነዚ ምዃንኩም እንኩም ዘይተወግድዎ ኢሉ ንዓይ ሰልጠነ ከወግደንስ ቤና ያዕቅሚ ማለት ብዙሕ ነገራት ኣሎ ህዝብ ግን ክነቅሕ ዘሎ ማለት ሰልጠነ ገዛ ካየ ዘለኹ ገና ከምቶም ጽርፋ ደይኮን ናይ ግብረ ሰበ ሰባይ ተኾይን ካብ ናይ ሰባይ ቦታ ያዘለኹ ማለት so دهان نبتاسال سيتقدم محلافنا نسب قالاتو طريحات كوسزلك نزي سب زي وعلو سب زي قبر فيلمتات شرحو زتقع زنبري كاب قالاتون بقطع قصوم كفيتهم زخصو زلو سباتنا نسمع زلنا ابزي خلخو ابتناي قتلت
نعوريت زقبورو سلستيوم وتي زعب نجار يلن مسواتي ينقع بخالة أي تفانا مالتي سلت أنا تنايك قدرت صحافو سلت أنا بينه يسيف قبر هواتي مالتي سلستي يوم سوم يوم هو منايلهم مالتي ولو في ونا أبزخ له أبتنايك قتلت نعوريت زقبورو سلستي يوم وتي زعب نجار يلن مسواتي ينقع بخالة أي تفانا مالتي سلت أنا تنايك قدرت صحافو سلت أنا بينه يسيف قبر هواتي مالتي سلستي يوم سوم يوم هو منايلهم مالتي إرتران حواتيهم نتوديت زقبروا سوم كان تعينيرو أبزي أبتقرأي مجد خلينا زي متكا خلا يكونت مالتي توم أركانات ويدما توم جعانوها كم بعلتهم مريحنة نايت تقرأي كأميتهم حرج قينهم سلز بحال النبرة مسكر يبلوني نير مالتي تمال خاني سياسة المستمر سكو خاني واحد جون كابتقرأي بتسحو تلفزيون سلتلا ده يكون سي عرق خصوص لزخونة يوتيوه ديموامبر نتقرأي تتمرس أير تكيت خفلو اللي لسلت أنا مالتي حجون نزم خانكم إنكم زي توجد ويلو نعي سلت أنا خوجد نسبينا يا عمي مالتي بزح نجرات الله هزب جن كنا كحس الله مالتي سلت أنا جزا خايز الله جنا كم توم تصرفوا هذا يكون نجبر سبي سواي تخين كخام نايس سواي بوتا يز الله مالتي كلهم توم تحسوا كلها قال عكم يا خا جزين قال أغميت اسم سنة حكتر حياة عابي يقول دايس لازنا برني مالتي كلها قالوا عيا مالتي Thank you. So نسمع سالسة إذا ما توسعي ملو أدراشون شو أنا استيقاظي أعطي ويزو في المكرمة هذه توم بعرا يقدر كم تقدر يمزار بزلو نسو ساعتهم قال عندك تدلي قبل كامل كل سوما كحن الموزعينا حفش هاوجن بس السبب تقدر فوق هم زي كده بحكي زي اسمه زلو كل النجارات سويسرلاند أوريدي سبقان كان الرهيب بس نزلهم ملو أدراشون شو كله حضرهم تفتحوا شوية يرسلنا كل سفلي زي حضرهم له هذا رأيهم زي كلام زي أصلا عم ترشح خير ارتكاز كيف لديك نجي عسي ولا ميت الشيء فعلا زلنا جزء كمان حقي شغل قبل هذه أصلا كاتب زي راجي لم ينوح متسيخ لنا بزي خبز عد خان تايب له خان خبز عد مسيخ خسيس كاسي كان ديت من لسيخ جبر كابل كله بتن قبل عليه زجبر كاين سلامتات قبل عليه زجبر كايو يقتل يتحرب زولو فيديو خالني أسمعكم يحجي مالتي نسخة سبقت اللي إلك سبق زياون كمل ساينا بزح بزعبو سلازوليه ديفيم مش عليك بلاك ميل أشغل لانه الشغاب ديفيم مش عليك بلاك ميل أشغل منهم زي شو محبوهم كم لكم داون تجبرهم علىكم طبعا لا سلازل الجرنا on purpose بعلامة نجبره سلاح زواها بالناي فكهمزي مش على جود خاص راح تعزيزي سخان خمسة مشوات تسلم سخان خمسة أتون شوات زيناتون سبيكا بقى تعبلهم قال مش على خمسة دهون قورهم كونفيس ويك كونفيس نسبات تقبلنا زي قلعتهم يتأراتروا of course قلعتهم كأجا أنو لبعض حدي تعرفين كايو كتمثل حدقك ترفد كايو فتح بتفو دروب معانتا بثوث حموت أرحات قبتا حسب دحن حد الله دك هاي قنان حسب دحن حد الله نو دوكينا دك هاينا نحن دك هاينا أنا سنعرفه عردوا قصدي مردوا دك هاينا نحن دك هاينا هو حاتتناك نابي تغير اللغان هو دك هذا خايب نابلنا كما خذ ولا بيلو مجمريا نابي تغير اللغان نابزناي أتليس نتقاس كابيتان كند حساب أجر خيمة أي درار كند حساب كلهم كند حساب أجر خيمة سنين أتليس السخاسي نتقاس بأكل كيت كايو أبز خينا بالسوشيال ميديا تعجر جر حجي نعها كم زجيركا قالت بقولها شنا من دق صعيد الجد سلم نادي حتى حتى أنا حرقت بالسجر فوق حتى أنا حرقت بالسجر فوق سكت ما يجلك سجا خرمتي اوكي انت عينت ارجيومنت بزعبا زي قداي زي كات كم زلو كله كسمعوا كبسفل عليه وجن زمت حبريتاي زمت زلو سلازي
ፅኒሕ ኢልና ብዛዕባ እዚኣ ኣርስቲ ብዛዕባ ሰባይ ኣብ ዲስካሽን ስለ ዝነበረ እዩ ነዚኣ ግን ክንቅፅላ ኢና ቢኮዝ እንታይ ደልየ ኣለኹ ኣነ ኩሉ ህዝቢ ነቲ ዘሎ ኩነታት ብኩሉ መዳይ ርዩ ናቱ መደምደምታ ክገብረሉ ምክንያቱ ብተደጋጋሚ መልክዕ ዝመፅእ ስለ ዝኾነ ብርግፅ ቤት ፍርዲ ስለ ዘይኮነ ወይ ከዓ ናይ ፖሊስ ስራሕ ስለ ዘይኮነ ስራሕና መን ገበነኛ መን በዳሊ መን ተበዳሊ መን ገይሩ መን ኣይገበረን ክንፈልጦ ይንኽእል ኢና እንታይ ኢና ኣነ ከም ናይ ሚድያ ሰብ ግንታይ ክገብር ዝኽእል ሰብ ነቲ ኩሉ ዝበሃል ዘሎ ብኩሉ ወገን ክሰምዖ ዕድል ክረክብ ክኽእል ኣሎ ናትኩም ፍርዲ ትገብሩ ህዝቢ ዝፈርድ ኣብ መወዳእታ ንግዜ ጥራሕ ክፅበ ከም ዝበልኩ ኣነ ብሶሻል ሚድያ 4 ዓመት ኣይነበርኩም ማለት ፈሪሕኩም ገሊኦም ስሓቂ ስለ ዝኾነ ከም ስለ ዝኾነ በዚሑ ማለት እዩ ሓደ ሓደ ነኸብር ኢለ እምበር መፂልካዮም ዞም ዝበልክዮም ፀዋዕ ኸዮም ናብ ፀለማ የማትዮም ሓደ ካብኦም ጆን ብላክሲ ትማል ካልእ ሞና ዓውረድ ሰብ ኣይትኾንካ ናይ ገዛ መኽፈሊ የብለይ ከምዚ ኣዶ ኣታክ ሓደ ሰብ ኣታክ ጌርካ ይዛረብ ኣታክ ጌርካ ይዛረብ ድሓን ወዲ ሰሊ ሓወይ ኖ ወዲ ሰሊ ሓወይ እንታይ መሲልካ ክቡር ሓው ወዲ ሰሊ ሓወይ የኽብረካ እንዴ ጥንፍ የኤላ እዚ ኖ የኤላ ሓወይ ጥናሕ እሞ ወዲ ሰሊ ሓወይ የኽብረካ እንዴ ግን ፍሩ ኮይኑ ርእይቱ ክህብ ዕድል ሃቡ ቀፅል የኤላ ኦኬ ኖ እቲ ዝበልካዮ ሲ ኣታክት ሓሊፍናዮ እኳ ሓሚሞም እኳ ገሊኣ ደም ብዝሒ ገሊኣ ሽኮር ክንደይ ፋሚሊ ሲ ክንደይ ኣብ ሽግር ይወዲቑ ማለት እዩ 2 ዓመት ሙሉእ ሲ እቶም ቤተሰበይን እቶም ብፀተይን ካሕለ ኢሎም ምስከ ዝኩሉ ተባሂለ ማለት እዩ እዚኦም እንታይ ተባሂሎም ኣገዝኦም ኮፍ ኢሎም ሓዳሮም እንዳገበሩ ሰብ እንዳፀለሙ ዝኸዱ ዘሎ ማለት እዩ ከልዕሎም እየ ሽመዮም 10 ግዜ ከልዕሉ ዝውዕሉ ትማሊ ጆን ብላክ ግልብጥ ኢሉ ኣልዕላ ቢሉ ተዛረበ ሰልጠነውን ትማሊ እዩ ተተመሊሱ ከምፀለ ይደልየ ዝብል ዘለኹ ማለት እዩ ንትግራይ ተተመሊሱ ኣየር ቲኬት ክኸፍለሉ ከስማዓኩም ደቲ ድምፂ ኣብዚኣ ፈቃደኛታቶም ኩላዓዶ ኩለን ኩላዕን ወላው ፊውን ኣብዚ ከለኹ ኣብቲ ናይ ቅትለት ንዕኡ ውሪት ዝገበሩ ሰለስቲኦም ናታ ወረቐት ዘፃረኽዋ የኤላ ሓወስ ወላዕያታ ድምፂ ወላዕያ ድሕን ኣብ ቀረባ ኣላ ወላዕያ ብጭብጢ ፅቡቕ እዩ ጭብጢ ይምሕረካ እዩ ያ መጽحف ቅዱስ መስልኩም ሓቂ ኦኬ حرئ قتل لحن ቆይኑ ምክንያቱ ኣነ ብዕብየ ዝኸይድ ኩሉ ግዜ ሕጂ ግን ይኣክል ካብ ህይወተይ ዝዓቢ ነገር የለን መስዋዕቲ እንኳ ብኻልእ ኣይጠፋኣና ማለት እዩ ብኤርትራውያን እናጠፊእና ነበርና ማለት እዩ ነቲ ጉዳይቲ ነቲ ፅሑፍ ዝገበርዎ እውን ሰለስቲኦም እዮም ሰልጠነ እቲ ናይ ቅትለት ዝፀሓፎ ሰልጠነ በየነ የሴፍ ገብሪ ህይወት ማለት እዩ ሰለስቲኦም እዮም ንሶም እዮም ሂቦምና ኢሎም ማለት እዚ ጉዳይ ትሪእዎ ኣለኹም ብተደጋጋሚ ዝመፅእ ዘሎ እዩ እዚ መጀመርያ ሕጂ ይወፅእ ስለ ዘሎ እምበር ብዙሕ ክወፅእ ምዃኑ ኣብ ዝሓለፈ 2-3 ዓመት ዝኽየድ ዝነበረ ዘረባን ዕግርግርን ብዙሕ ሕልምታትን መደባትን ምስ ግዜ ክወፅእ ምዃኑ ንፁር እዩ ሓንቲ ኣብዚኣ ክትበርሃልኩም ትደሊ ፅኒሕ ኢለ እንደ ኮሜንት ክገብራ ደልየ ዘለኹ እቶም ኣብ ቅድሚት ኮይኖም ነቲ መንእሰይ ንቅድሚት ዝደፍኡ ዘለዉ ናቶም ኣተሓሳስባ እንታይ ከም ዝመስል ብዛዕባ እቲ ዝድሎ ዘሎ ለውጢ እውን እንታይ ዓይነት መርገፅን ኣካይዳን ከም ዘለዎም ሕጂ ፅኒሕ ኢልና ሓንቲ ኮንቨርሴሽን ኣብ መንጎኦም ዘላ ክንሰሚዕና ብፍላይ ግን ኣብቲ ተፈታዊ ቶክሾው ተደጋጋሚ ዝመፅእ ዘሎ ክሲ ግን ሰብ ነቂሑ ኣስተውዒሉ ክሪኦ ከም ዘለዎ ስለምንታይ ኣነ ናብቲ ናይቲ ወዲ ሓበሬታ ዝያዳ ዘምፅእ ዘለኹ ወላ ሓንቲ መረጋገፂ ዘይብሉ ሰብ ምስሎምን ገጾምን ከየርኣዩ ንሰብ ክኸሱን ከፀልሙን ኣብ ፕላትፎርም ናቱ ዘእንግድ ዘሎ እዩ ገጾም ከፊቶም ፊት ንፊት መረጋገፂ ኣለና ዝብሉ እዮም ዝኸስዎ ዘለዉ ነዚ ግን ህግደፍ እዮም ዶ መንግስቲ ኤርትራ ይሰዲድዎም ዶ ብከምዚኣ ክትውፅእ ኣይትኽእልኒ ብከምዚኣ ክስገር የብላን እዚ ነገር እዚ ብሙሉእ ህዝቢ ክሰምዖ ስለ ዘለዎ እዩ ምክንያቱ ንሱ ኣፍ ንዘይብሎም ሰባት ወይ ድማ ነፍሶም ክከላኸሉ ንዘይክእሉ ወይ ብዝተፈላለየ ፊልምታት ገይሩ ከጥቅዖም ከሎ ናብ ህዝቢ ምፅኡ ሽሞም እሞ ከዓ ክሳብ ሕጂ መረጋገፂ ኣምፅኡ እውን ከቕርብ ዘይከኣለ ማለት እዩ ብዛዕባ እንታይ ይዛረብ ከም ዘሎ እውን ክገርመኩም ይኽእል ድሓን ፅኒሕ ኢለ ክምለሰኩም እየ ካልእ ብዛዕባ እንታይ ስለምንታይ ኢኻ ተገዲስካሉ ነዚ ክትብሉ ትኽእሉ ኢኹም ድሓን ከምፅኣልኩም እየ ክሳብ ዝያራ ወገኑ ዝጠልም ምስ ኮነ ወኪሉ ንሓዊ ዝሳኸል በትሪ ኣባይ ኮይኑ ኣይኮነ ምስልና መልክዕ ኤሪትራዊ ባጃ ዝሓልፍ እዩ ስለ ሓዊ ብሓዊ ዝጊዜ መምህር እዩ በልሒ ዝደሊ ተፈራርክ
ፀላኢ ኻልሊ ሓወይ ፀገምካ ክጣሊ ወይ ልቢ ዓሪኻ ዘይሕረ ኣይተኣምን ሕብሪ ተቐየረ ወድባታ سلام يا زي حنتنيش شيء تواسع يا بزع بعد حلقة قداي سلام دي سلام يا أنت ترى زعباتنا أرجع حبس نسير قالهم كنكم مجميركم مايركم مو زي وداكم حزبي الأخ يجرو خرسعوا هيرسعون ديز بلا كذا اللغة هيرسعون يسبيكم يزالو هيرسعون هيرسعون ملو معلتي كمان بزعبو خزارب زوعل بحق ملو معلت بقى بزعبو تري بقى خزارب وعل كل هزب بقى تمالين يرقالم دو يقول نير زي حنت كابتن كسي ابز حلفه استجبرت يا زي زخونه يكون معلبي زي زخونه يكون ارستي كند غوبو زخون كسي بفيلم فابريك كاسسرها اب حدا نجر كيبصحي دما بو غير شتاماي زخونه يو سلازي كمز عينت فيلمتات ابل حساب زسرع زنبره بهيوت ناي سب زحتتو قداي مها قصهم كفيتهم كنكسكان كنقط مكان نخلينا زبلو زلو سباتينا نزارب زلنا نخلنا قردما فلاليخا زي كم سيريس اللي توسيدو كل سبون الناتو تمدمدمتانا باخم جنب حفشا اتكونتات كنرينا صنهي لابتا قداي نايتو مودات كيس قركم كله نزيا كل غزي كذكروا ايدلي ኣብ ነፍሲ ወከፍ መካይኖም ሓደ ንዓኣቶም ተመሲልኩም ከም ሲቪል ተራሰብኩም መካይኖም ብስለያ ኣበይ ፓርክ ከም ዝገበሩ ፈሊጥኩም ኣብ ውሽጢ መካይኖም ብዝተራቐቐ ብግራማት ዝነዘል ናይ ዱራግ ወይ ናይ ሓሽሽ ኣብ ውሽጢ መኪኖም ከተእትውሎ ሙሉእ ብሙሉእ ሃሪሞ ጌርና ዓወት ካልእ በላሕቲ ነገራት ከተእትውሎ እጂ እቲ ናይ ሓሽሽ ገለ ዘመለ ዝምልከት ብደቂቕ ነገር ከምዚ መስደድ ሰፍሪ ወይ ብገለ ፈንቂቆ በቲ ናይ ፔትሮ زياريهم اللهم حجي نيشتي ابزيا قبر ملسي لهم زقبرو نتودي سلامه ديو ولا قبر ملسي دحان دبلو نسمع يس كنيشتي من ابو عدي مسلكا نبزحات دقف تقدف ابو عدي مو كان بعد ادريس زبال دقف تقدف كان بعد مونيكا قال كابت مونيكا حتى زنبرتن نسو زملوسن كسمعك انتينا مو سمع انت عزعان عن لو تسب اول اوف ذا ريكورد يو نو ماشي نتم دقف تقدف سي مونيكا فلطاي باي ذا واي مونيكا نعاها نجملك بزبلته نسو زملو سمن سنا تحزنا يحرقوا مسون شيء نكاريتو سمعي في استادي تخيد نير نابي تخيد اللغة نحنا ببحر متينا نحنا بقال متينا السبعي ببحر متو بزعباتي انت بزراهم سبعي ابزلن كنا في شتوتغارت زقات اما كونتات يا تزارب زلا دحان ابزيان يرا بنصر تكمل سايناسا تعقرقر حجي نعها كم زغيركا قالت بلغا شنو من دوق صايت تقدسلهم نادي حتى حتى انا حرقت بالسقرفو حتى انا حرقت بالسقرفو تي زغبركا انا زي دغفخن اريخا يمها معنت حجي خمتناتك خغبرو سلا زي كلو نعها داونكو غبرخا افتنو مالتي حجي نعها حتى كدلو حنت حتى لاتن مالتي بزعبا يمانا قبر اب بزح كتزارب صنحكا يمانا قبر اب يمانا قبر اب ابي خاتفلطو حنتي دحرك أنا بزعبا مقالستخا محارخ يهلو كاد خول أبي ناي كنا تطلو أبي يهلو ثانك يو يوم أنا قبرا أنا نمجي مرتا جدي أبديني باي أنا عشر في الدنيا رايو خامات أسي دبلومات كزاربو نيمان يكون نخالد ولا رأيهم دو تمالي بدرونن بخالن زدليوم نبرس كاو قرباين مهارن حجخ مسمن ما بتربيزا خو فيلم ززاربو زلو نحنا كو ولا منسي ارترا انا خزارب نحرلو نزارب نخلنا تصقم تبحالي بلنا ما تزاراريبو اب رياليتي مالتي اب كل لنا مالتي يمانا انا ابي كسايت رح يفلطنني نعي ابي جنيبا يفلتشن 16 ل14 ورح 6 مالتي نرخب زلنا ابتا كانتينكا اب دقه كونكون كان زرخبو له اب وشت يونايتد نيشن مالتي ابزياد فرطو مالتي ناي بعل محارجن مس محاري تسفانكيل ناي مچرشا ركبنا اب خسايا تنبينا مالتي جرا مس اسيا صقاي مالتي اب انا مچرشا وانتا تليفون زنبرتنا مات بدحرو صداي بكل منገድታ ስለዛአቶ
ናይ ኣጋር ጉዕዞ ይኮይኑ ማለት እዩ መሓር ተስፋን ክኤል ኣብ ጅራ ናይ መጨረሻ ብተንቤን ተፈላለዩና ማለት እዩ ብድሕሪኡ ክሳብ ሕጂ ግን ብዛዕባ መሓሪ ሕጂ እውን ብዛዕባ ብፃይ እስያስ ይሓትት ኣለኹ ጭቡጥ ዝኾነ ሓበሬታ ክሳብ ሕጂ ኣይረኸብኩን ኣለኹ ማለት እዩ ካልኦት ውፆትና እውን ከምኡ ማለት እዩ ቴንክ ዩ ثانك يو موني ክትቀፅል ዲኻ ሕቶ ምክንያቱም ነቶም ናይ የማነ ገብረኣብ ስልጠን ክስታዮም ክጥቀሙላ ፈቲኖም ኖ ናቶም ሕመቆም ክሽፍኑስ በቃ ህግደፍ እዩ ህግደፍ ኣይኮነን ከማኹም እዩ ከማኹም ኮይኑ ግን መዓንጣ ዘለዎ ኣርኢኩም ንስኻትኩም እልፊ ሕምልቲ ኣብ ዝኸፍ ክትብሉ ከለኹም ንሱ ግን ከይዱ ኣፍታ እጃሙ ገይሩ መፅኡ ወላ ጎዮምና በል ወላ ተወቲፍና በልሲ ገይሩ እዩ ስለዚ ሕጂ ሲ ህግደፍ ኮይንካ ይትፈልጥን ኢኻ ንየማነ ገብረኣብ 10 ግዜ ምሳኻ ላጊቦም ኣምፅኦም ንዓና ኣዳናገረና ነይሩ የማነ ገብረኣብ ሲ ኣበይ ዝፈልጦ ገለ ንብል ነርና ሕጂ ንየማነ ገብረኣብ እንኳዕ ከምዘይ ትፈልጦ ኣነ ፀርካሉ ነዚ ህዝቢ እዚኣቶም ከዓኒ እስኻ ስለዝሓለፍካዮም ብኣካል ስለዝኸድካ ዳውን ክገብሩኻ እዚኦም ካብ ስክሪና ሓሊፎም ዝገብርዎ ወላ ሓንቲ ትርጉም የለን ባይታ ውረዱ እንደበሎም ሕጂ እስኻ ንዕና ኣነ ባይታ ወሪደ እንዴ ከምታ ኣነ ባይታ ኣውየ ደለኹ እኳ ሕጂ እዋ ከምታ ኣነ ባይታ ወሪደያ ዘለኹ ኣብዚ ኣቦታት ኣረገውቲ ኣብ መገዲ እንዳረኸብኩም ክትከትሩ ካብ ትውዕሉ ኣብ ፍቕዶ ፌስቲቫላት ከይድኩም ቴንዳታት ክተንድዱ ካብ ትውዕሉ ኣብ ግዜና ብደንጎላ ምልዓል ኣይነበረን ሕጂ ኣነ ከም ኤርትራዊ እስኻ ኤርትራዊ እንድሕር ኮንካስ ኣቦታትካ ክትሃርን ትደሊ ኮይኑ ይስምዓንን እዩ ኣብ ጣውላ ኮፍ ኢልካ ምሁር ስለዝኾንካ ኣብ ጣውላ እዚኣ ዝደላ ኩላ ምድረ ደንቆርያ ነቶም እስኻትኩም ደንቃሕኩሞም መንእሰያት ተዳና ደንጎላ ድድርብዩ ኣቦታቶም ኣብ መንገዲ እንዳኸተሩ ድገብርዎም ፀኒሖምኻ ከመይ ተሰሚዕካ ሕጂ እንታይ ተሰሚዕካ ብዛዕባ እዚ መንእሰይ ኣብ ግዜኹም ዝነበረ መንእሰይን ሕጂ ደንጎላ ድድርቢ መንእሰይን ኣቦታቱ ናበይ ትኸይድ ኣለኻ ተመለስ ኣረገውቲ ኣቦታትና ነቦታትካ ማለት እዩ ተመለስ ናብ ኣዲኻ ትኸይድ ኣለኻ ከምዚ ኢሎም ንኣረገውቲ ቦታትና ከባሳጭዎም ክትርኢ ከለኻስ ንፍትሒ እንዳጓዓፀፀ ፍትሒ ከምፅእ ዝደልሲ እዚኣቶምስ እንታይ ከምፅ ክእሉ ነግረ መገድኻ ከዓ እዚ ምሻሎ ኣብረሃሉ ነቲ መንእሰይ እንታይ ዓይነት ሕቶ እያ እዩ ኢላ ሓወይ ፀገም የለን ማለት ቴንክ ዩ ሞኒ ንሕና ከም ህዝቢ እቲ ስርዓት ዝደልዮ ንሱ እዩ ማለት እዩ ኩላህና ኳሕዋት ለማያታትና ቦታትና እዮም ዘይተረድኦ እታ ዳሕረይቲ መርከብቲ ንቃለሶ ቃልስስ እንኮላይ ንዕኦም እዩ ማለት እዩ ንሕና እቲ ስርዓት ደልዮ ንሕና ንታፋነን ብዛዕባኡ ኣጀንዳ የብልናን ማለት እዩ ሕጂ ዘሎ መዓንቲ ዝዛረቦ ዘለኹስ ካልእ ክንደይ ክንሰርሓሉ ዝግባአና ዝነበረ ማለት እዩ ንድሕሪት ተመይሰ 2 ዓመት ግን ክትሓልፎ ስለዘለካ ክትምልሶ ስለዘለካ ብዙሕ ሰብ እውን ዳውን ስለዝኾነ ውፅኢት ናይ ሲያትል እውን ምስ ረኣኽዎስ ዋ ማዕርክ እንደዚ ዲ ማለት ከም እሹ ይረኣኽዎና ኣነ ጥራሕ ኣብ ስርሐ ክኸይድ ፀኒሐ ማለት እዩ ተግባር ፊት ግንባር ኣለኹ ማለት እዩ ንዓውረድ ኢልካ እኳ ሓቶም ከምዚ ሓፍትና ዝበለቶ ገሊኣ ከምዚኣ እንዳደለትኒ ተምርዐ እንዲ ናይ ምርዓ ፕሮሰስ ኣለኒ ከምዚኣ ተፀበየኒ ቆልዓ እንዲያ ሞርጌጅ እንዲያ ከምዚኣ እንዳዘለትኒ ስራሕ እንዲ ኮይነ ከምዚኣ እንዲያ ኮይነ ይብለካ ማለት እዩ ነቶም ንቅድሚት ንሰርሕ ኮሚትመንት ዘለና ግን ኣይስርሑን ማለት እዩ ግን እቲ ንቃለሶ ቃልሲ እንኮላይ ንዕኦም ማለት ሕጂ እዚ ዝግበር ዘሎ ብሕጋዊ መንገዲ ማለት ብደቅና ንሕሰብ ደጋ ብርግድ ንሓመዱ ምዃንካ ተመይስ ዓወት ኣብዚ ኣላ ሓንቲ ኣገዳሲት ነጥቢ ብዛዕባ ናይ ባድመ ዝተዛረባት ከንስማዮ ኣብ ዝኾነ ኣጋጣሚ መቸም ካብዞም ኣብዚኣ ዘለና ህግደፍ ይኹን ተቃዋማይ በዘራርቡ ዳ እምበር ብዲኤንኤ ንፈልየን ኢና ሕጂ ፌደራል ማለት ምስ ሻዕብያ ኮይኑ ወይ ከዓ ምስ ህግደፍ ኮይኑ ንህዝቢ ትግራይ ዝሓለፈ 2 ዓመት 3 ዓመት ዝኾነ ሰብ ብናይ ኤቺ ፀባ ዝዓበየ ኣይርስዕኒ ብዙሕ ሜሞር ኣሎ ኤርትራ ከም ሃገር ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ገበን ፈፂማ ኢልካ ዶ ተኣምን ንግደፎቲ ጆኖሳይድ ገለመለ ንሱ ናይ ሰብ ሞያ ኢልካ እንተ ይውን ስለ ዘበልካዮ ገበን ግን ኤርትራ ከም ሃገር ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝሓለፈ 2 ዓመት ገበን ፈፂማ ኢልካ ዶ ተኣምን ካልእ ምስሉ እልጋይምን ወዲ ፅባሃን እንታይ ዓይነት ናይ ስራሕ ልፍንቲ ኣለኩም እንተሃልይኩም ክትገልፀና ፈቃደኛ ዲኻ ምስ ሓዊሰ ኣሰፋው ደብረፅዮን ትፈልጦ ትኸውን ተስፋ ገብር ሓንቲ ነጥቢ ነይራ ብዛዕባ ናይ ባድመ ምስ በለስ ተራኺበ ዝብላ እንተረኺበ ናይ ባዕሉ ወዲ ፅባህ ገለ ትረሳዕካ ክትወርዱ ትኽእሉ ኢኹም ገለ ኣርክብ ኣቢለልካ ነይራ ዓንተ ወይ ኣብዚ ኮንካ ምዝራብ ዘይኮነ ንሳተን እውን ስራሕም ክህሎ
سوات جن كنفلت كنكلا لنا سئلك لله كان تزاربك لله كان تصرفك بتنبلك مسخاس لزيد لقايا سخد لقايا ديكونسي in reality ترارا دينا عند حركنا دغفون نسرحلوني من ابز عابي درجه خبصحون بعقمي يكون مسبصتي كتصعروا لي مالتي دغزلون كمي مالتي تام حريتي تكون تاتغراويتي تكون تايرترويت عندها كمو توش بلو لازم زابا دم غداي بتاوع الأجرس سما اوكي ابدي احمد دحم بزيا يجمعنا كل سمعينا تراخ مهاجر قبل على حزب تግራይ زحلف وقت عمت جبن فتصي مالك هذا تامن قال مسلو الجايمن ود صبحان بليز لايك قبروا فيديونا بزحات كبات احد ما شير قبروا زي ما لغتنا كل انت تبعتحون صبغيو انت عينت ناي سرح لفنت لكم تهليكم كاك تقلصنا فقدنيا ديخا مسا حويسه أسفاو دبرت أنت فلتات خون تسفى قبر أسفاو دبرت والدبرت إن كاب إسرائيل زور ده مالتي أبال سراوي تحدري أسفاو نواي دبرت عندي بو أسي وفلتو عاب حوي فلتو فقادن يان تغين كاد هاي أسي وسكتولن مالتي قال وردو تاني بعلو دسبها قري ترسعيقا كوردو تقوليكم قال أركب بلال كانيرا عنتوي أبزخين كام زراب زي كونه سو تغينهم كوردو يقوليهم وريد كام كناسر له قال نزبل حجي كم تقبل على زبل كوخا أنت دا بأفلوتو فيدرال توت أنت أتون كينكا تورالون بأفلوتو فيدرالي كخون زقل مو تايجار أنت سلسة تحزننا إن نحن نورد thank you تا بتاناي بعد ما خجمر الكا تعسر عامت لكعبتنا وعلى الجرس خون احنا وندفع له نيرنا سوء منقص سماي وارسو سوء ملس تايم ملس يناو مالتي كابتم حدد رخبكو يعني تكتشعن عسرت حدن عسرت قلتن كابز الزرارب كوعد الرخيبة مالتي وسيعي لي مالتي إسياسي زو اونلويز شكت الله زلوسي بعد ما اللي يتوش ولا لازم لا بعد ما قد بتاوع الأجرس سما ولا عند حركونكم سي تقبلكم أخم هناتو حنسابنا حوارني بايدي بحالين يرمالتي تبين كما أنت خنات تابع رايسي ولا كل التحجي كله خير بعد ما خير يشعو راب دهرون كل ما صنعت وسيلة مالتي إنه بعليون بسيرش قبل لازم نوركم ناي ماستر سو وسيلة مالتي رأيو مسكتكو وتبعد ما كحسب خلّ خذ كل واقع السيكون عندي تيشو بعد ما يكون عندي سياسة تكمل سلتي تخاف لو واقع حواتي تزمل لسه بعد ما مهابكم نيرة مالتي من ترك ما ينورون مالتي نقوم سواء كل واقع من زي تخاف له مالتي قون زي جبوا مالتي بسمع في التحز جبوا مالتي جن بتاوع المسرت جن حساب حوارون يترى ولا بعرايسي نابنت بعرايسي أنا وسيديون دحر نيرة عسرت عامدين 10 عامت بعراي لحزي يوم مالتي كنا بحقي نيرو تبعراي نايوئل ناي ساميلو حتى فريدو بزي وعلى حدر تبعراي نفس سامي خبو زلني زت في له زبيلو له زبها ما ينبرن مالتي او حدا مهارات اياتاتنا بوتاتن نيلومم ግን እስቲ ነበር ነሆም ፈቃደኛ አብ ዲያሎግ ንምጻያኔ ራ ማለት حجي መንግስት ኢትዮጵያ ወላውን ምስኩል ድኽመታቱ حراي بلومو اي غبراني ليمان ولا حراي لكم سين حراي دحن ولا تا ديالوج ايدل يعني كقبلاي اندي لزلو خاله شو خمصي نسخ غبروا نيروم اي غبروان ستيل كالو واغ خفيلو نوريو زلنا مالتي كندي اشلات كل غزي بما بازراربانا يويل التكونتات ولا اوف كورس اب تግራይ ስለ ዘሎ ነቲ ናይ መንግስቲ ትግራይ ክድግፍን ምሱ ከመጻደቅና ይግድንዩ ምክንያቱ ፖለቲካዊ ኩነታቱን ስለ ዝኾነ بحفشا ግን እቲ ኩነታት ናይ ሓንቲ ዝጽቡቕ ዝጠቐሳ ናይቲ ቦርደር ኢሹ መለስ ከም ዝዕንቅጾ ዝነበረ እቲ ዲማርኬሽን ወይ ከዓ እቲ ካርታ ንኽወፅእ ህወሓት ከምኡ መለስ ከምኡ ድሕሪ ህወሓት ማለት እዩ ከተግብርዎ ይደልዩ ከም ዘይነበሩ ስለምንታይ ከተግብሮ ዘይደልዩ ድማ ብወገን ኤርትራ ድሌት ከም ዝነበረ ብተደጋጋሚ ዝሕተት ንሱ ከም ዝነበረ ንሱ እንተዝግበር ነይሩ እታ በኤርትራ ዘሎ መንግስቲ ለውጥ ምገበሮ ዳይም ገበረን እዚ ካልሕቶ ይነይሩ ሓንቲ ካብታ ብተደጋጋሚ ኢሹ ኮይና ዝነበረት ወይ ድማ ነቲ ኩነታት ክትውድኦ እትኽእል ነጥቢ ግን እንታይ ነይራ እቲ ስምምዕ እግባይ ዘይበሃሎ ፍርዲ ዝነበረ ክትግበር ነይርዎ ዲያሎግ ዝበሃል ኣይፍቅድን ነይሩ ስለዚ እቲ ኩነታት ንኸይግበር ዝዓንቀፀ ሓንትን ንፅርትን
መንግስቲ ኢትዮጵያን ህወሓትን ከም ዝኾነ ኣብዚያ ክሊር ክኾን ክኽእል ኣሎ ምክንያቱ ንሱ ትክክል ገይሩ ክገልፆ ኣይክእልኒ ምክንያቱ ነቲ ናይ ወገን ትግራይ ዝግበር ኩሉ ፅቡቅ ጌርካ ናይ ምቕራብ ባህሪ ስለ ዘሎ ኣብ ገለ ወገን ናይ ዝተቃለስቲ ወይ ደንበ ፍትሒ ዝበሃል ማለት እዩ ሓቂ ግን ብንፁር ዋን ከምቲ ንሱ ዝበሎ እቲ ጉዳይ ባድመ ይኮነ ነይሩ ኢቨን እቲ ወራር ናይ ባድመ ኣብ ባድመን ከባቢውን ክነሱ ብዓሰብ ዘዋግእ ምክንያት ኣይነበሮምን ኣገይን ብንፁር ክነግረኩም እዚኣ እቲ ጉዳይ ናይ ባድመ ከም ዘይነበረ እቲ ኣብ ሳልሳይ ወራር ዝነበረ መጥቃዕታ ውሽጢ ኤርትራ ዝኣተወ ናበይ ገፁ ይኸይድ ነይሩ ስለምንታይ ተመሊሱ እቲ ናይ ዓዲ በጊዖን ገለ ምስ ተወደደ ድማ ቀጥታ ንዓሰብ ክሰግረሉ ዝኽኣለ እቲ ድፋዕ እሞ ኣብ ዓሰብ ውግእ ምስ ፈሸለ ንውዕል ሰላም ክትገብር ምፍታን እዚ ሓደ ንፁር መልእኽቲ ከም ዝነበረ ብተደጋጋሚ ካልእ ቪድዮ ገይረልኩም ኣለኹ በዚ ኮይኑ በቲ ግን ንእሽተይ ካብቲ እቶም እዚኦም ንሱ ዝኸሰሶም ሰባት ዝመለስዎ እስከ ንእሽተይ ክንሰምዕ ነዊሕ ቪድዮታት እዩ ኩልኹም ሰምዓይ ንኽእል ኢና ተለምፁ ኣረጊት ሰብኣይ ወላ ሓንቲ ይበሎምን ኣብ ርእሲ ሕማም ኣነ ሕሙም የልዎም መጨረሻ እዚ መንእሰይ ዝዋይ ግዳይ ትገብርዎ እስከ ውፉይ እንድሕር ሰብኣይ ኮይኑ ይውረድ ከመኻ ሰልጠነ ይውረድ ጀምብላ ክውረድ ብሙሉኣቶም ዞባ ኣብ ሶሻል ሚድያ ነዚ ጉልደ መንእሰይ ነዚ ወላ ሓንቲ ዘይፈልጥ መንእሰይ ግዳይ ትገብርዎ ዘለዉ ከማኻ ኣብቲ ዘለኻዮ ስኻ ሓዊ ከይዶም ምስ መንደላይ ፊት እጋጠሙ እምበር ኣብዚ ዘሎ ኣረጊት ሰበይቲ ኣብ ሽወደን ኣረግቶት ኣንስቶት እዮም ሃሪሞም ሰብ ኣብ ዘይብሉ ዓበይቲ ኣብ ዘይብሉ ከይዶም ቴንዳ ቃፂሎም ቴንዳ ቃፂልካ ዓይናይ ግንባር ኣፍሪስካ ማለት እዩ መንግስቲ ኤርትራ ብንስታ ከይካየለካ ከይትካለካ ኣብታ ስኻ ዘለኻያ ኣብኣይ ዘሎ መንግስቲ ኤርትራ ክስዕሮ ዲኻ ክተብሎ ዲኻ ከምታ ስኻ እምበር ምፅኢልካዮም ዞም ዝበልክዮም ፀዋዕኸዮም ናብ ፀለማይ ማትዮም ሓደ ካብኦም ጆን ብላክሲ ትማል ካልእ ሞና ዓውረድ ሰብኣይ ትኮንካ ናይ ገዛ መክፈሊ የብለይ ከምዚ ሓደ ሰብ ኣታክ ጌርካ ይዛረብ ኣታክ ጌርካ ይዛረብ ተልዕሎም እየ ሽመ ያ መፅሓፍ መሲሉ ጋኑ ከዓ ከም በዓል ማለት እዩ ስለዚ ኣታካ እስኻን ባዕልኻ ተሪኻዮም ቆቆራሪፁናቱ ሳፖርት ዝገብሮ ዘሎ ኣብ ጎንካ ዘለና ባለ ሃብታ መኒካ ዳገለ ነይረ ምናልባት ኣብቲ ናይ ሎሚ ንግሆ ዝነበረ መደብ ኣብኡ የስምዖ ወይ ከዓ ዝሓተትኮ የሪኦ ነይረ ማለት እዩ ነቲ ፅሑፍ እዚ ሰልጠነን ውፉይን ጆስን እዮም ፅሒፎሞ ክብል ተራእዩ ዝኾነ ጭብጢ ዘይብሉ ዘይካሓለውለው ማለት እዩ ሓደ ንምንታይ እንደገፍ ትግደፍ ዋላ ሕጂ ተሪኻዮም ቆቆራሪፁናቱ ሳፖርት ዝገብሮ ዘሎ ኣብ ጎንካ ዘለና ባለ ሃብታ መኒካ ዳገለ ጀሚርካ ትዛረበ ዝነበረ ተሃለውሎ ሰምዖ ፀኒኻ ኣት ሴም ታይም ስለምንታይ እዩ ነትዮም ኣብ ብርጌድ ሓመዱ ተራ ኣለዎም ወይ ከዓ ኣብዚ ሚድያ ፍለጡ ኣለዉ ዝበሎ ሰብ ታርጌት ገይሩ ኣታክ ክገብር ብፍሉይ ከም ዕላማ ዝሓዞ እንታይ መስለካት ምክንያት ነዘን ክልተ ኦኬ መጀመርያ እስኻን ባዕልኻ ኣብ ናይ ግደ ቦታ ከይድካ ከተምሲ ሳሚ ማለት ግደፊ ናይ መጨረሻ ምስ ደቀሰ ዝሓለመ ሕልሚ ትማል ተዛሪቡ ተናዚዚ ኢፍካ ሓደ ነገር ተገይርካሎም ቅልጢፎም ኣዲስ ኣበባ ክኸዱ ክኽእሉ እዮም ኣዲስ ኣበባ ከይዶም ካታ ኣበይ ከም ዘላታ መጀመርያ መን ኢኻ ንስኻ እሞኒ እንታይ እዩ ትስራሕካ ገለ ምሰልኮ ስለዚ ምስ ሰልጠነ ኮይኖም ፍቓድ ዝሓቱን ዘክሩን እዮም ዝመስሉ ነይሮም እዚኣ እታ ናይ ጆንብላክ ብኣኽሓል ምናልባት ክሰምዖ ፀኒዕካ ኣለኻ ዛዕባኻ ማለት እዚ ንስኻ ስለ ክትዛረበሉ ዝኾንካ እምበር ንዓና ዘፀለምና ንጆንብላክ ሚን ወፍን ጆስ እውን ኣሎ እንደ ሳይት ካብዚ ዝብሎ ዝፀንሐ ግን ምናልባት ሓቂ ዓይናይ ክፋልዩ ሓቂ ዓይናይ ክፋልዩ ኢኻ ሓሶት ክጅምር ከሎ ማእስኩም ተራኺብኩም ብከመይ ኣብቲ ዝተረኸብኩም ለኸ እንታይ ከም ተመያየጥኩም ምዝ ዝብሎ ዘሎ ኣተሓሒዝካ ዝነበረ ሓቅን ሓሶትን ፈላሊኻ ክትነግረና እስኪ ኦኬ ሓያል ኮሜድያን እዩ ዝቆልዓ ወይ ዝወዲ ናይ ባዕቂ ሓያል ኮሜድያን ሓያል ኮሜድያን ኮይኑ ነዊሕ እዋን እዩ ፀኒሑ ባዕላቶም ሓያል ኮሜድያን ምዃኑ እንዳፈለጡ ብሓውን ሕውነትን ስቂዶም እዮም ክሪእዎ ፀኒሖም ኣብ መጨረሻ ግን ኣብ ፍኒስትራ ገዝኦም መፂኦም ኣሎ ሕጂ እቶም ክቃወሙ ዝኽእሉ ቃወሙ ባይዘወይ ኣነ ሕጂ ሎማዓንቲ ምፂኒ ዘሎ እቲ ብዛዕባ ነብሰይ ዝተዛረቦን ዘፀልሞን እንተዘይኮይነ ብዛዕባ ናትካ ብዛዕባ ናይ ካልኦትን ዘፀልሞ ንስኻትኩም ናይ ነብስኩም ሓላፍነት ባዕሎም ስለተወስድሉ ኣብ ናትኩም ኣትየ ኣነ ዝዛረቦ ምክንያት ባል ሓደ የብለይ ካብ መጀመርያ ግን ደው ኢልለይ ገለ ዝብል ዘሎ ሓሶት እዩ እሱ እዩ ንዓይ መጀመርያ ዲፕሎማሲ ከምዘይ ትፈልጥ ተቐሊሉ ጆንብላክ ስለ ዘይወፀ ንኣብነት ንዓና ብኣዲስ ኣበባ ከም ተኣትውለና ዘሎ ስልታትና ሰይድና ብኣዲስ ኣበባ ንምንታይ መሪፅዎ በቲ ሓደ ገንዘብ ኣይሕግዘኩም ብነብስኩም ኢኹም ትውክሉ ብለና ኣለ ሕራይ እቲ ንሕና ንጥቀመሉ ትኬት ንቁርጦ ግን
مجمران أديس أبابا تأتو كم أديس أبابا شعون مغلا يبلا نازلو دايتي وانتاي من كتب وان سودان جرنا بحمارة جرنا المغلا زيناتو تقول داي كالو سلو دوغنا سلازي أبتينا بعلتا صبح نفسها تزاربوتو سحكا علامة أتوقع تبرجنا حمدو فحفح كبير ما نقدر تتحلف قال يا دلقين يبلان سلازي يبلا ودي أساس أنجا ساكتا تقوم يلا ده هذا تمورادين زي مورادين جين من يقورد من أيقوردين أي ملكة التوحيد حراج أنا سقيلة كونكن ولد تبع هيل سقيلة كونكن دورد أولا كونكن أنا أنا تبع هيلس بقى سو ساقم كينس ما يبدلوا بتا خبتي سقيلة ناب صحينا بزعرولو ناب زبرقلو وي ما يبدلوا بتا سقيلة كونكن كبل تخيل كرارة دا تخيلالني وحسنا زلون نسب وي كاتي نحنا نخد زلنا وحسنا تبنى له مسمن نراقب مستن أو زلا ودبات تعيني تركب كنجبر لنا دحر قدامي أجرن كلا أجرن زبال كالو سير كالكم كان قلبي كاساي بايتها متحز بايتها تقول كل هم الجمرة خيبكا مسلم زمن كتم دبلوماسي جيكا ترى خيبكا الرجال جيكاشرين أبزيت من لسه ماليس كات شرح سريع كاشرين تقولي كات وصلنا لتي كم جينا أنا دبلوماسي خم ديت فلت تقولي ليش جنبلاك سلا جوته تتاجد زلوا جنبلاك سلا تقولي جنبلاك كم يقدر كاتو دحر نايم حرقة تزاري والو أبسودان والو ينالو I don't know أبسودان تلي تخينو بتعامل معي جاب بريك نيوز يا أبسودان تلي تخينو صبغي ندحر أبسودان والو تخينو جين كم يجرو سقابلومي تفيو أنا مثلاً ندحر أبسودان والو تخينو جين صح نقول كنقرأ ناي واحد كين يره نايم حري دهين تايل لكام سوركو بس محري ببأسي ناتفالاجنا جين سقاب حجي دهاي يشعود حري وان ترحنا بحرو جين أي ترحنا أبيكم دلهم أنا أفلتني بحفشة تكونتات تري ولهم نوح انترفيو سلازخونه كلكم سمعين خلينا تكونتات جن بتخكل كل سبق عزبو سلازلو فردنا نفسه كفنا باخم يقطفو تدقاق عمي زمت زلو جن بنزل زمت هكدفيو كم زيو كامبال تتخكلنيا evidence I hope كم زخص زلو برقت evidence حيزام قاربو صغيل كام تعبيل كا مخصاصن زي كونه evidence جبت بزلو من قدي قارب اللو زخل من قد انت زخوين كالاي دما سوشيال ميديا مكاسس انت زي كونت زبالة زيو تدقاقا مخومي ليانا سوشيال ميديا مكاسس مدانين كونا يكلنيو سلامنتاي اف سوشيال ميديا بيتفردك يبسحي تزارب زلون ميديا زلون زيادة تسمعي كون زغل سلازي هذا ميديا زلو عكال نخالي سب بستفل عليه من قد جيرو دراماتات سريحو تواصل سريحو كتصلمون كبلاشون شمون زنون كل تاريخون كبلاشو سلازي غير إذا كنتات عب ميديا تمتي كازقبر عب ميديا عليكم كنز متصلو عب ميديا سلازواتي نخل سبكا أو كنش عري سلازي خيزلو كندخون نخلو أم عراريو ريو كما هارولو زخل من قد انتولو ندحر عجي نزاقات مدما بخمي من قد كتعزوبا كم تخيل بخمي من قدي كتواصلون كتسعولون كم زلكان كحق سلازي غلي ليز قبر زلو بسترفي إذا كنتات زتري واللهم تفردنا باهم يقطفو كل نقر تعذيبكا رريخا كما يخيدالون تايب بحلالو مسمعان موها نات كما دبنم تامك بارن نايزخوني يخون تفيزو خين كم استحارو خين كم تقع زي كوني نقرات جن تي أورجنايز زي كون حسابات نبي يوانا جف كم زلو معال تاويت دراماتات دما كما يكم زسرح نرلنا نزينا باهم يقطفو زخوني نزي channel support قبرو ناتكم حسابات زقودلن تولو كرم زقبو وي كازغودله وي زي تبعلي انتلو اب كومنت سكشن غرفونا بالكم لو ما عرف سابز كودي افكال عرس حساب نرحب تصبغوا يمنيلكم تشاو وكان زتل مسوانا وكيلو نحوز الساقه البتر اباي كوينو ايكون مسلنا ملك عريد راوي بجاز حال بيوصل حوب حوري زي ممريو بالحزن اللي تفرارك سلاي خلالي حاوي صقم قطلي ويلي في عريقة سحرك إذا من حبري تغيرك والدبات استوحل كي تدهلك تقرارك بايتو سمري تخيب ودمو على قدمو تقسي بالعلو دقيم سأمنو من علو دمي حواتي بلا